عليكم ورحمة الله وبركاته. معكم زاهر واليوم أجدي حلقة الخامسة من أنشارتد. أخبره وأخذها هون لما إجوا مع لما إجت إلينا وهاي كمان هذاك اللي اسمه جيف وينه؟ لو شفته مرة تاني مثل كنت تكسر له راسه. مين فكر لحالك تجينا يا؟ طب اوكي انا رايح لكم بايدي واحد اثنين ثلاثة واحد اثنين. ما في غير الاكي هذا هو. Help me with this door. On three. One, two, three. شكله تقيل عن جد. Great. How are we gonna get across? There's a ladder on the far side. ليش بتضل بتنجف وانت عم تحكي؟ ليش؟ Swim across. Current's too strong. We'll never make it. شو يعني هيك؟ لا ما ننجح يسحبني التيار. طب انا بشوف شلون هون في طريق. اوكي يلا درج مكسور. معقولة ما يلا انا رح استنى بين ما تخلص شغلك فوق. شو الصوت؟ صندوق. اوكي طلع عاد ما اكل هالقد انت بطيء. كابوم شو بدنا نعمل فيها؟ شو بطلع عمل؟ اوه well that'll get us halfway there. شو؟ طب ماشي هون ما في ولا وحدي. اوه كنت رح اوقع. هذا الشيء يعني انه لازم نجيب وحدي لعنده. ماي جاد No school. Think that'll do it. Pretty sweet, huh? Come on. Okay, okay, أنا جاي. بس بدي وحدي. بس وحدي. الله. يلا يا عمي. واحد شي على السيارة لو صار هيك ممكن امشي. هلا شوية بس حق قدامي انتي عم تكسر صراصير. مين عم يوقع هاي الشغلة؟ هاي المباني المهترئة المقصرة المقشرة. او ماي جاد يا حبيبي. Take cover. Shit, they're everywhere. Get down. You gotta take out that gun. We'll distract them. You see if we can flank them. Oh my god. Oh, تخبى. ماشين جان خطير. اوكي تعال. قتلتهم كلهم. الله حيه. هلا ورجوني حالكم. واو
وينه؟ Okay, we're all clear. Is it always like this with him? Pretty much. أنا ما بدي أقوم عنه، أوكي؟ أتحرك، أنا ما بدي أقوم عنه. تدا. What? أوكي أوكي. ما هذا؟ بدي لك إيه؟ أو أوكي باخذ الشوتجن. لا طلقتين شو بدي أعمل فيهم؟ هون كمان في AK. What? طب ادخل انت اذا بدك تدخل لهون. انا الغرفة هذا هو اللي قتلنا اياه. وين غير هيك في؟ اوكي. See anything up there? Come on, this way. Oh, ليكو. Oh, هاي دعايات تذكروها شفناها بالحلقة الماضية. Those are resistance fighters. Oh my god. شو هاد؟ شو هاد؟ We have to hurry. دبابة. كاملة هاي بتصنع دمار بالمنطقة كلها. خليك فضائية أحسن. يلا عاد انزلوا. هي نزلت قبلي. في حدا؟ ما لا خلينا نفتش عن شيء جوات البيت. All right. We should be safe in here. Cool. ملخ إلخ إلخ بس مناطق. بس شلون هاي ما تفجرت؟ How about that, huh? You brought us right to the doorstep. So I'm guessing it's not a coincidence that we ended up here. No, not exactly. God, you're an ass. Okay, just what is it you're after anyway? See that symbol up there? It's called the Chintamani Stone. Nate? It's a massive raw sapphire. It's worth millions. So let me get this straight. You're competing with a psychopathic war criminal for a mythological gemstone? When you put it that way, it does sound pretty stupid. Yeah, thanks for the input, Jeff. And it's supposedly in this temple. Well, no. Stone itself isn't here. Hey, look at that. No? No, it's in Shambhala. Shambhala? Nate? Yeah, you know, Shangri-La. Can I have a word with you, darling? On second thought, perhaps we should continue this conversation inside. Good idea. Come on. يا ولا الصوت. ما بعرف لو انتو كنتو سمعانينو. All right, we should be safe in here for now. This just doesn't add up, Nate. Lazarevich can't be after the money. He doesn't need it. You're missing something. Come on. We haven't got all day. You two stay here. Fine. Promise me you'll stay put. We'll be right back. Famous last words. Oh. Well. That's more. Oh my. You don't think they're a couple? God. OMG. Get a load of him. This is definitely the right temple. Well, that looks like the Chintamani stone, all right. There must be a hidden entrance here somewhere. Wait, I've seen this guy before. Dub? Something to do with the arms. Ah, Leka. Okay. Keep safe around here. لحظة لحظة. One second, please. اطلع هذا هو ايه وهدول هو حاملون ما سكين جماجم ترايدنت وهاي اوكي هلا منين نطلع
في حبل. شكله ما بنطلع له بسهولة من هون. اي والله. Hang on, I'm gonna get a closer look at this thing. Sure. I'll just wait down here. Oh, في كنز جوا. هاتو. Okay. All right. Got it. ارجع. Nice one. Thank you. Okay. Oh my god. God, you're lucky. من نحلكم إذن ورجيني. هاي شلون لازم تكون تبت الجماجم. أيوة هيك عملناها صح. في هون انت تسلق. All right, hey, come on, admit it. You're impressed. I am. I'll throw you a banana. Oh my god. You all right? You are right, God. ورجيني هي شلون بالصورة المفروض تكون. ايه عملناها صح. يلا بسرعة تحرك. شو هون ما تايد الغسيل ما في ايش ما او ماي جاد بيوقع. يلا على المي ما بدي اشوفكم مرة ثانية. يلا يلا على المي. وانت كمان الاخرى. يلا على المي ما بدي اشوف فيك. يلا شو هاي الانينة الزهرية. اوكي اوكي. وهذا ابريق الشاي ولا مدري ما انا ابريق شاي. او ماي جاد ابريق شاي طلع ما رجيني. اي والله ابريق شاي. في كابوم هون. او ماي جاد. كنت بس بدي اعمل شوي حفلة لا اكثر. هلا المفترض لهاي جهة هنا. ايه واه انتبه في تبعوت تسلق ما بنقدر نوصل لهذيك الجهة فرح استعمله. ماي جاد حلو. وهلا هاي شلون المفروض تكون هي هيك صح ما صح. بس اللي فوقه. اوكي اللي فوقه من هون اذا. يلا عليك الأرضية. Oh, I'm exhausted just looking at you. تملي. لازم يكون رافع لفوق. هلا هي شلون؟ مختلفة من الغيرة. حلو. ماي جاد انا رجت الايد. مجرد نشوف شو في جوا. Wait a minute. What is it? Chloe, this isn't just a dagger. It's a key. Well, let's find out what it opens. هذا مفتاح اذا. Okay. Pretty creepy, but say ah. حط. ايه والله طلع مفتاح. Do anything. And I found the door it opened. We've done it. Well, technically I did it. Be right there. Yalla, ladies first. Again? Ladies first. If you say so.
claustrophobic. إيه. كمان بدنا نرجع مرة للمعابد. بس هذا ما معبد. You know, it's actually kind of romantic down here. هاي مجاري. أنا ما أظن. مش عشان هلا يطلعوا بوشنا. You never were a chocolate and flower kind of girl. أوه ليك أشوفي فوق مثل سكاكين. شاي فخ هون بدهم يعملوا مذبحة. اوكي من وين هلا؟ لا تقول لي انه من فوق. مستحيل يطلع. You're not going to get us trapped in a small dark space 30 meters underground, are you? Probably. A little bit of a drop. All right, I'm coming. Little drop. Yeah, maybe I underestimated. What do you make of this? Oh, it's like some kind of tree. And what that got to do with the money thing? You got me. It's opening up. What are you doing? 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 بسرعة سريعي. ماي جاد بسم الله. Oh, you have got to be kidding. Come on. Could be worse, right? Okay, that's worse. Yeah, this is really romantic. Spikes. I hate spikes. Okay, what now? Think. اوكي رح فكر. لا عفستنا. او ماي جاد. وين اويش يا ويلا. لا فتح الطريق. واخيرا. شو هالفخ الملعون؟ كنت انه بدهم يعملوا فينا مذبح بهاي الاشواك. بدهم يذبحونا بهاي المنطقة. I'm hungry. جوعاني ما؟ هلا بوكس على الرايق بشبع. وات؟ ما بالطريق ما. هون محل الفخ. شوفوا تحت تحت. هاي لحظة تحت في شيء. بدي أعرف شو هذا الشيء. أيوة MP40. What MP40 هذا MP4 هذا اللي بيرش سريع. اوكي خلينا نشوف شو بنقدر نستفيد منه فوق. يلا هلا ردي قولي انا جوعانه. عشان هيك وحده تظبط النفس تشبع شوي. وايمتى نوصل هلا من هون؟ ما شو هاد؟ Hey, Path of Thing looks familiar. Yeah, it looks like the Perva dagger. هذا بيشبه الخنجر ما؟ These lights must activate it somehow. شو هذا؟ Those mirrors seem important. اوكي لا شيء. شو هذا؟ What? You just have to bounce the light around the room. Oh my god. ليك هذا. هذا المكان مندخل فيه الخنجر ولازم يكون فوقنا الخنجر بالضبط. ايه والله. اوكي خلينا نشوف شو هذا. مرحبا عمو. اي والله هذا سلاح بيخلق.
بس خليني احط على المسدس بلا ما اروح. طلع هذا الام ام بي 4 او مفتاح. One down, two to go. What do you reckon? One down. Have to climb that thing? Sure. I reckon I'm gonna have to climb that thing. بدو يانا نتسلق موت بس ما عم يتسلق. تسلق حلو يلا. تسلق اطلع على هذه السكين المجنون الكبير. Get up here and see if we can get a better look. Okay, be careful up there. طب هي يعني هاي المجنونة بس بتقعد تتفرج علينا ونحن قاعدين عم ننطط وعم نتساعدن وعم عم نعمل الشيء ما بنعمل ما هي بكيف نبذل. اوكي وينه انت هذه ما بتعرف تعمل شيء. This seemed like such a good idea down there. So hard. على حواس. او ماي جاد نبعث ضوء تاني شكله عصب المجنون شكله عصب هاي الآلي. ليك هاي هي نحن كنا بنياها. شوفي هون في شغلي. كنز. اوكي بات شو هالوش هيل. ليك حتى ورجونا الطريق. 1 2 3 Chloe. Adjust the other reflector. I'm on it. Nice work. Hold on. Hey, I'm getting close. طب في واحد هون تاني. My God, فعل هون. و هذا نفس اللي تحت. اوكي يعني بدنا نحرك المفتاح فيه كمان مره. اوكي شباب وهلا وصلنا لنهاية الفيديو. بتمنى ان الفيديو عجبكم. لا تنسوا لايك واشتراك بالقناة اذا ما انكم مشتركين وفعلوا جرس التنبيهات عشان يوصلكم كل الفيديوهات لانه هاي المره انا رح ننزل تقريبا يوميا. اوكي فبس مع السلامه.